ምስ ኣለና ሳተላይት ቲቪ ኹም ዘለኹም ምስ መርፈንወና መዓልታዊ ካብ ናይል ሰዓት ብቨርቲካል 12728 ሲምቦሬት 27500 ከምኡውን ኤፍኢሲ 5:6 ይመሓላለፍ። ቀዳመይቲ ቓልና ሰላም እያ እሞ ኣብ ውሽጢ ሃገርናን ኣብ ደገን እትነብሩ ዝኸበርክንን ዝኸበርኩምን ኤርትራውያንን ፈተውትን ካብዚ ካብ ሃገረ ካናዳ ከተማ ቶሮንቶ ምስ ኩላቶም ኣባላት ኣመሓደርቲ ኣምባሳደራትን ወለንተኛታትን ኣለና ቲቪ ዝኸበረ ሰላምታና ይብዛሕኩ። ዝመርዓኹም ቀዳዊናት በሩ ቀዳዊናት በሩ ነዚ ዕለት እዚ ሒዘ መፅኦ ዘለኹ ከምዚ ብሕፅር ሕፅር ዝበለ ኣርእስታት ክጅምር እቲ ኣርእስታት እውን ምስቲ ሕጂ ነካይዶ ዘለና ናይ ጓስጓስ ክንብሎ ንኽእል ናይ ሓበሬታ ክንብሎ ንኽእል ስለዝኾነ እዚ ሓበሬታ እዚ ከዓ ሎሚ እዋናዊ ስለዝኾነ ኣብዚ ሕጂ ዘሎ ናይ ዓለም ሓበሬታ ሓይሊ እዩ፣ ሓበሬታ ምንጪ እዩ። ዝኾነ ይኹን ሓበሬታ ዘይብሉ ዓወት ከመዝግባ ኣይክእልን ስለዝኾነ ከምኡ ብምዃኑ ከዓ ኣለና ቲቪ ኣብዚ ዝሓለፈ ናይ ሓደ ወርሕን ሰሙንን ግዜና መዘንትና ፈረትና ንስኻትኩም ስለዝኾንኩም ክሳብ ክንደይ ንስራሕ ኣለና በቲ ዝመፀና ዘሎ ሓበሬታን ትሰዱልና ዘለኹም ፊድባክ ከዓ ኣዝዩ ብዙሕ ስለዝኾነ ኣብዚ ዕለት እዚ ከም ገምጋም ወሲድና ክንሪኦ ከለና ናይ ብሓቂ ነመስግነኩም ነመስግነክን ኣብ ዲያስፖራ ዘለኹም ኤርትራውያን እትህቡና ዘለኹም ሞራል ፍናን እትህቡና ዘለኹም ምትብባዕ ኣዝዩ ሓያል ስለ ዝኾነ ነቲ ሒዝናዮ ፅናሕና መንገዲ ብዝያዳ ቅልጣፈ ንክንስጉም ሓይልን ሞራልን ትህቡና ስለ ዘለኹም ዝኸበረ ምስጋና ይብፃሕኩም። ከምኡ ውን ካብ ኤርትራ ትሰዱልና ዘለኹም መልእኽቲ ካብ ከባቢ ኤርትራ ዘሎ ሃገራት ካብ ሱዳን፣ ካብ ደቡብ ሱዳን፣ ካብ ኢትዮጵያ፣ ካብ ኬንያን ዓበይቲ ቀላያትን ከምኡ ካብ ስዑድያ፣ ካብ ማእከላይ ምብራቅ፣ ካብ ግብፅን ካብ እስራኤልን ትሰዱልና ዘለኹም መተባብዒ ትሰዱልና ዘለኹም ፊድባክ ከመይ ከም ዘሎ እቲ ዝረአ ዘሎ ናይ ብሓቂ ኣብዚ ዒድ መዓልቲ ንኩልኹም ኤርትራውያን ብሓበራ ክነመስግን ንደሊ። ኣመስጊና ከዓ ንኣመስጋናይ ንህበኩም ክብረት ይሃበልና። ከምቲ ኩሉ ግዜ ንብሎ እዚ ናትና ፈነወዚ ካብ ዝጅምር ኣብ ዝወርሕን ሰሙንን እቲ ናትና ትከታተልዎ መስመራት ኩሉ ግዜ ክንሕብሮኹም ፀናሕና በቲ ቨርቲካል 12720 በሲምቦሬት ከዓ 27500 ምዃኑ ኤፍኢሲ 5:6 ክትከታተሉና ደጊምና ከነዘኻኽር ንደሊ። እዚ ኣለና ቲቪ ካብ ዝጅምር ኣብ ውሽጢ እዚ ወርሕን ሰሙንን ክሳብ ክንደይ ዝኣክል ዝርግሐ ከም ዘለዎ ንሪኦ ዘለና ጉዳይ ንስኻትኩም ውን ትከታተልዎ ዘለኹም ጉዳይ ስለ ዝኾነ እዚ ከዓ ሒዝናዮ ዘለና ዕላማ ንፁር ህዝባዊ ዕላማ ምዃኑ ደጋጊምና ክንነግር ንደሊ። ህዝባዊ ዕላማ ብዘካ ህዝባዊ ዕላማ ካልእ ዝተሓብአ ዝኾነ ይኹን ጉዳይ የብልናን። እዚ ትካል እዚ ሓደ ካብቲ ዘይምኽሰባዊ ወይ ናን ፕሮፊት ዝበሃል ናይ ሚድያ ትካል እዚ ንሙሉእ ህዝቢ ኤርትራ ብማዕረ ዘገልግል ሕጋውነት ዘለዎ ልቸንሳ ዘለዎ ብሕግን ብዝተፈላለዩ ኣባላት ቦርድን ዝሰርሕ ምዃኑ በዛ ኣጋጣሚ እዚ ደጋጊምና ከነዘኻኽረኩም ንደሊ። ኣለና ቲቪ እምበኣር ሕጂ ናይ ሓደ ሰብ ወይ ናይ ክልተ ሰብ ወይ ናይ ዓሰርተ ሰብ ናይ ሓደ ብሄር ናይ ሓደ ጉጅለ ወይ ናይ ሓደ ሃይማኖት ናይ ሓደ ኣውራጃ ኣይኮነን። ብንፁር ትግርኛ ንዛረብ ስለ ዘለና ብንፁር ክትሰምዑና ከዓ ተስፋና ዝለዓለ እዩ። ናይ ሙሉእ ህዝቢ ኤርትራ ክንብሎ ከለና እምበኣር ንብረት ናይ ሙሉእ ህዝቢ ኤርትራ፣ ናይ ኩለን ኣውራጃታት ኤርትራ፣ ናይ ክልቲኡ ክቡር ሃይማኖታትና፣ ናይ ኩሉ ብሄራት ኤርትራ ብማዕረ ዘገልግል ናይ ህዝቢ ትካል እዩ። እዚ ናይ ህዝቢ ትካል እዚ ከዓ ናትኩም ስለ ዝኾነ ኣብዚ ናይ ህዝቢ ትካል እዚ ዝከኣለኩም ኣበርክቶ ክትገብሩ ደጋጊምና ከነዘኻኽር ንደሊ። ምክንያቱ ናይ ካልኦት ኣይኮነን፣ ናይ ጓና ኣይኮነን፣
علامه نه کالوز زه تقبر ایکونن علامه نه حزب اعتراض زه تقبر تکال نه تی وی ترای سلزونه دگاگیونا ازی ننفس وقف اعتراض زیگا کن حبر ندلی علامه آلنا تی وی کم تقول گزیه نبلو انصار قدمای صلاحی حزب اعتراض قنعیو مغنیاتو کم تقدم کن گادل کولنا كل برتي غنا انصار قدماي صلاي تبايلو تشرحات صبو ينير قدم نصلاي ببرتو بطيهتو يلنا ازغا سريحنا لون تعاوتنا لون نصلاي اركوبو صعبو كسام مودا تغا عزبا زبو زبحال تشرحات نيرو ازغا سريحنا لو تعاوتنا لو حجغا علنا تي في كل مدباتنا علاماتنا زربانا بوليتيكانا تنتانينا اتقولوا نغرب زلنا رزع عنك ساعات بملؤ نازي هزبوا على مازي زحيل زيد قفنيو كمتي نحنا نوكسو برتاو قال سيز بيرترا موكسينايو مصحفنايو ناتنا ديكشنريو ناتنا انسايكلوبيديايو نفس وقف ارترا فولتو زلو قدايو ناتنا جوجل برتاو قال سيز بيرترا موخانو نفس وقف ارترا وزيغا كتفولتو زغباكا قدايو كم زلومي من سجى مكة هذا نجار كتفلت نحرد اللي خان أبو جوجل كيت كسرش تقبر بزعبانا إيرتران إيرتراو النتن من النتن كبرتاتن كتفلت نحرد اللي خان إيرتراوي مزجب برتاو على زيت وكس بحسر ده ولا قد دايو كم زلوم تخون بارح جينا هنا ما بقى سينا تاريخ حزب إيرتراو نحنا نو كسوقا حزب إيرترا كابش عند شعات ميتين سسان هذا كسابش عند شعات ميتين تسعان هذا استوى عزونا يسلاس عمت قوع زيو ازی موقعس ازی ناتنا موقعسیو کامو سلو زخانم بر حجی علنا تیوی کل گزی این نقربو تاریخ زتاکس اف تاریخ سمرکوسه بغان دو خواه رئیس ما ازن زخانه من اسی سلو زلنا نمن اسی اتنا تغکرنی زخانه حق اینا تاریخ نمم هر تزیه کوینو نمن اسی کر زنبع وی نمن اسی کن گزع ای کنن نیتی تغزیعی زلو من اسی کن ترنف ازی علنا تیوی بنصر زخون علامة حيا زخون من الاختينا بهزبي فلاي كان من إسيات كان معلال سلندل لنا من إسيات إرتراخ نزي أبقى متعتكم كالسعبوة نتمدبات تاريخكم نتخبرتاتكم نتسبحن قول سخاتكم تحبن له تنيت له هزبن هاقرنا لنا خطب له نزي مسمر زخت قاتات له دقي من آخر زخ آخر ندلي سلزتي علامة علنا تيفي أنصار قدامي سلائي مسرحي أبزخون يكون أوان كلا أو غريشت بديمقراسية أو منجدي يفتح قدام أي غريشت جن بديمقراسية أو منجدي بلزب زخون منجدي يفتح أي كألني أبز حجز ولا نهاية جزية جل جل أوش تهاجر ترى زي كونه أبد جزء لو جل جل سواتون نزي غريشت مسرعة هكذا هو مسجود له هكذا في دلو بسلام أو منجدي بزاتهم فتحين عيلهم زحاسو سبات زاربو سبات غوسو غورو امنو سياتون كم ز عينت لوموس زونه منغدي كسرصو زدي سبات الو ازغن قبل ايكونن مس غوجيله هغدف مس مرح غوجيله هغدف اسياس افوركي سلاماو زونه ابتربيزا خوفيلكا بزعبا حقي بزعبا قوام بزعبا ديموكراسي بزعبا هاغراو غولغولات بزعبا فولي بيت فردي بزعبا عيرا عيرو ختزارب زي حساب نجاري زي نوي حمت هذا السنة عندي كم كل تشين حدا نكسر حجي سسحبك نبيت ما أسرتي سسحبك نبدا سحويا خجبر السنة من قد دخل رجس الحين أنا داس حويا زعتوه أي ولس إنيو عتيم ديهم زم كلهم أسرات ثمل ثمل س أسرة على ديو استفتح أسرة على ديو هاب كم زي أنا ربع عيرو تأسير أنا ربع تأسين شرو مستن رجابي ثو أنا ربع مستن عوافا أنا ربع مستهبينا عيرو عوري وعلني رزبلا سب على ديو أبسرعت إسياس مبار بزيكا سسحبكا مؤتاو كم داس حاويا زوال سيئلن أب كم زيدا مسألة قد دا مبار حجي إتو بوليسي ألنا تيفي مس قجل هكذا فزلنا أكايدان أفتات حقري كتن كابتي قليم زيدا قصوة دلو كوسمتيك جيركا لو تجيركا نتا ماكينا عريخات سجينكا كالو ماكينا ختقبر تخيلي خازب بحالا اينا أمنولون اين سرحلونينا من إسياتكا خيتو دانا قرو إذا سرعت زي إذا قجلة زي إذا ما راح زي بزخوان يخون من قدي بلزب بسلاموي بعرك من قدي نبتر بيزاخ مسئلكم ما يتحسبون أدا وين درجي
منغست هایل مريم تا از یمو کوحز نبره مرحی ایتیوپیا مسورا ارترا ابستفالا لئوان کواگا کولو مس ونبدیتات عرکز بحال یلن نونبدیتات بحال برتینا نطفو ملو عاویلو تزاریبو چرحیو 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 امو داتا برتا وقصد بیرترا اگرو اگرو ناقرسمه ناقرسمه علاش مسبلو موتاتن مروحاتن مسگورو زگیلو منغست هایل مريم زگیلو مس ونبتتات كن الرهاب ندلينا كن الزرارب ندلينا عرق هنقبر ندلينا إلو إت عرق جناي بحق دينيرو باستراتيجي كاو ملك عاميني دي منغست هايل مريم عرق زبل نيرو ناي برلين أربعة عام مشتق زي زنبري أبسفالا لي إيوان نايب على أتلانتا نايب على نيروب زقبر زنبري كاكد منات سنات نزكرينا عرق دي دالي منغست هايل مريم مدهلل جزي شميتو أبسفالا لي إيوان سورة إرترا نمتشفلا زوس دوز نبره گودایو بت زماد منگد بار مونگسس ابگله وان کو سلام نگبر سلام او منگد فتحنا نادن گودای ارترا کو ایل تزاری بنریو ازی چکان ارمن ازگن مسز بی ارترا عرق گبر وین عرق قالت کوص مالت تمتن سز بولب گزی بادمه صحای حساب مس عربت داگما ایت برقن یز بولو ازی گوجل زغان ای ترپیزا سلام او فتح کو صوع مالت صحاي حنساب جزية مس عربت نصبح حيتو بمبرق عيتم اللسنية مالتي كومو سلز خونم بار ازي علامان اكايدان ازي بحريات الزن نمولو هزبي ارترا بب جزيو مس بحرياتون مس تاريخون مس كونون ناتن مس حجيز كايز اللون اي كرن افريكا نا ارترا نا ايتوبيا اكايدا من قدي اب قمت بموتاو نمولو هزبي ارترا جزياوي هلو كنتات كن حبر مخانا بزا اقات امزي كن قلت اندلي اب كم زيد امسل حجي زلنا ياو ازي تهواسي غزينا دلنا حجي ازي تنقف غزينا دلنا حجي ابي غزنا نخي دلنا حجي عين فلتن غعزنا ابي غزي وصلنا دلو انت مدرخون عين فلتن وحج محدر يزي فلسي غوند تسكي مخي زبحالالو حجي غازم كلت مرح زياتهم محدر يم زي فلتو كم غوندي بوحج يخوض اللو أبي يوم كعلبو أبي يخوض قمت وحجون فلوت أيكونن نهزب إرتراخا كمزد آم السلة حبريتان أوانا وقدهتن كن حبر مغانا دقا قيمنا إنه قول صدلنا قده يوم مبار حجي سألاتي هزب إرتراخ كباب كبابا شون نابلو شركنا تنا قبرو نعنا خطفونا استراتيجي نحنسسو ميلاتات نا وطنو يتوز حبوز نبرو نبقى هدق مقرجة مسيو نارينا يقول لنا نحنا إرتراوي عنك نايك ألسي مشارختي خندلي بحرياوي نايك ألسي مشارختي مخنيا دو سألاتنا بينو ما يكونن وي مرح قجلة هكذا نبينو آيكونن مشارختي سوي إلنا اللو مقاتل تسوي إلنا اللو دولا عدم إلنا اللو دولا نايتم تمال السددنا يم بمرب غيرنا سقوقنا يم زمارخنا يوم زغلبنا يوم أرسراويت مساعتهم زمدنان شركنتن غيرو مساعتهم ساسعيت غيرو مساعتهم غيرو نهزب إرترا نهزب تقراي نهزب أرومو ان كل اين خالوت بحراتنا إرترا نمقدكات ولك ملكاو بحريات عب إتيبيا نمتقتتاو زغورو وزلو قيان شبد بدن نريو سلزلنا سألاتنا كيدان كاب غورو نحنا مستم دولا ابرسيوم انتل تيردلو زندنان شركنتن زين غبرولو نغير يالن دغاغي بنا بوليسنا اونغليزنا هنا نحنا بزوان زحجي مستقند غوربيتنا زونه حزب تيغراي اتني حبار صلاي اتني حبار رشراش زوخل تافو ويدشك اربعه تافو نابانا يقني عزلو حجي نا حزب ارترانا حزب تيغراي ينقني عزلو ان كلينا حزب اورمو يقني عزلو مبار نحنا خا لك عتي تناصاصيرنا دلو مدفع كنفشل نحر خينا نحنا حزبتات ارترا حزبتات تيغراي حزبتات اورومون كالچكون بهراتنا ايتيوبيان بحبال انصارزي كيدان زي خنگطمن كنقالسن ات مدرخ يصوعنا لو حزب محراون انتخون حزب محراون انتخونكا مولو حزب محرا كابزي زغبر زلو زخ زخ تربحا ايكونن ربحنا وحدات سبات ابسلطان
ክፀንሑ ዝደልዩ ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ንህዝቢ ትግራይ ክጭፍልቁ ዝደልዩ ሓይልታት ስለ ዝኾነ እምበር ሙሉእ ህዝቢ ኣምሓራ ካብዚ ረብሓ የብልካን ረብሓኻ ኣይኮነን ረብሓኻ ሰላም እዩ ሰላም ክመፀሉ ዝኽእል መንገዲ ኣፀቢካ ክትሰርሕ ኣፀቢካ ክትጓዓዝ ኣለካ መኻይትኻ ብዓልመን ምዃኖም መዛምትኻ ብዓልመን ምዃኖም ቃል ኪዳን ትገብረሉ ህዝቢ ኣምሓራ ምስ መን ምዃንካ ክትፈልጥ ክትክእል ኣለካ ምሳና ምስ ኤርትራውያን ምስ ህዝቢ ኦሮሞን ምስ ህዝቢ ትግራይን ቃል ኪዳን ህዝቢ ንህዝቢ ክትገብረሉ ትኽእል መንገዲ እምብን ዓመፅ ትበል እምብን መለኽ ትበል እምቢ ነቶም ቁዋም ኣፍሪሶም ሕጂ ውልቀ መልካዊ ባህርያት ክሕዙ ዝደልዩ ዘለዉ ሰባት እምቢ በሎም ነዚኣቶም ስለዚ ኣለና ቲቪ እውን ኣብዚ ሎሚ ዕለት 31 ጁላይ 220 ንገልፆ ዘለና መንገዲ እንታይ እዩ ንሕና ኣብዚ እዋን እዚ ኣብዚ ዒድ ዝልና ንዛረበሉ ዘለና ቃል ኪዳን ሽርክነት የድልየና ኣሎ ብዘይ ቃል ዓለም ንሕና ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ሽርክነት ክንገብር የድልየና ኣሎ መዓስ ሕጂ ንሕና ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ኦሮሞ ሽርክነት ፍቅሪ ሰላም ክንገብር የድልየና ኣሎ መዓስ ሕጂ ንሕና ምስ ጭቁን ህዝቢ ኢትዮጵያ ምስ ጭቁን ህዝቢ ኣምሓራ ዝበሃል እውን ንሕና ሰላምን ፍቅርን የድልየና ኣሎ መዓስ ሕጂ እዚ ንሕና ክንገብሮ ተበግስናሉ ዘለና ስራሕ ስለ ዝኾነ ነዚ ስራሕ እዚ ክዕንቅፍ ዝደሊ ከዓ ወይሉ ኢልና ክንፍክር ወይሉ ኢልና ክንዛረብን ዓውልና ክንዛረብ ብምሉእ ርእሰ ምትእምማን እዩ ናይ ህዝቢ ሓይሊ ዝስዕር ዝኾነ ይኹን የለን ከምቲ ውልቀ ምልካዊ ኢሳያስ ኣፈወርቂ ዝሓለፈ ግዜ ዝገለፆ ንዝምድና ናይ ክልቴና ዝሕንኩል ወይሉኡ ኢሉ ኢድና ኣጣሚርና ኣይንርእን ኢና ኢሉ ንሕና ህዝብታት ኤርትራ ህዝብታት ትግራይን ህዝብታት ኦሮሞን ከዓ ቃል ኪዳን እናገበሩ ከለዉ ንዓና ከጥፍኡ ጉድጓድ እናኩዓት ከለዉ ትም ኢልና ንሕና ከዓ ኣይንርእን ኢድና ኣጣሚርና ከዓ ኣይንፅበን ስለዚ እቲ ቀንዲ ዕላማ ኣለና ቲቪ እምበኣር ንጥምረት ናይ ዝኽሉ ህዝብታት ስለ ዝኾነ ኣብዚ ቀረባ ግዜ ምናልባት ናይ ዝተፈላለዩ ክፋላት ናይ ኢትዮጵያ ብሮድካስት ክገብሩ በዚ ሳተላይት እዚ መልእክቶም ከመሓላለፉ ኣብ ዝርርብ ስለ ዘለና እዚ ዝርርብ እንተሰሚሩ ቋንቋታት ኦሮሞን ቋንቋታት ኣምሓርኛን ክንፍኑ ምስኣቶም ስምምዕ ጌርና ናብቶም ዝምልከቶም ሰባት ክንሰድድ መልእኽቲ ከነመሓላልፍ ኣብ ምቅርራብ ኣለና እዚ ጉዳይ እዚ ከዓ ብትኽክለኛ ዝኾነ መንገዲ ብሳተላይት ኣለና ቲቪ እቲ ህዝቢ ኦሮሞ ኣብ ዝተፈላለየ ከተማታት ዘሎት መልእኽቲ ክሰምዖ ንድሕሪ ክኢሉ ኣንጻር ስርዓት ኣብዪ እቲ ህዝቢ ኣምሓራ እውን ኣብ ሙሉእ ኢትዮጵያ ዘሎ ነቲ ዝካየድ ዘሎ መንገዲ ብንፁር ዝኾነ መንገዲ ብንፁር ኣገባብ ክፈልጦ እንድሕር ክኢሉ ኣንጻር እዚ ሕጂ ተበግሽሉ ዘሎ ኣዕናዊ ዲክታተርነት ኣብ ኢትዮጵያ ክቃለስ ይኽእል እዩ ከምኡውን ካልኦት ተፈላለዩ ብሄራት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘለዉ ንሕና ብዝከኣለና መጠን እቲ መልእኽቲ ብትኽክለኛ ዝኾነ ናብ ህዝቢ ኢትዮጵያ ክሓልፈሉ ዝኽእል መንገዲ ኣብ ምብግጋስ ኣለና ካልኦት ኣብ ዲያስፖራ ዘለዉ ኤርትራውያን ናይ ሚድያ ትካላት እውን ከምዚ ተበግሶ እዚ ክወስዱ በዛ ኣጋጣሚ እዚ ፃውዒትና ነመሓላልፍ ምክንያቱ ኣብ ቴሌቭዥንኩም ኦሮሞ ተፈንዩ ማለት ኦሮሞ ኮንኩም ማለት ኣይኮነን ኣብ ቴሌቭዥንኩም ናይ ኣምሓርኛ ፕሮግራም ተፈንዩ ማለት ኣምሓራ ኮንኩም ወይ ኣምሓራ ደጊፍኩም ማለት ኣይኮነን እቲ ቀንዲ ወሳኒ ነገር እቲ ዝመሓላለፍ መልእኽቲ እንታይ ይመስል ስለ ዝኾነ እንታይ ከም ዝመስል ትሕዝትኡ ከዓ ህዝቢ በዓሉ ክፈርዶ እዩ እቲ ኩሉ ዝመሓላለፍ መልእኽቲ እቲ ኩሉ ቋንቋታት ከዓ ብመሉ እቲ ኩሉ ኣእማን ኣብ ርእሲ ናይዞም ክልተ ውልቀ መልካውያን ክዓልብ ክኽእል ኣለዎ ዕላማ ኣለና ቲቪ እምበኣር እዚ እዩ ካልእ ከምቲ ኩሉ ግዜ ንጠቕሶ ኣለና ቲቪ ናይ ህዝቢ ኤርትራ እዩ እንድሕር ኢልና ሙሉእ ህዝቢ ኤርትራ ክሳተፍ ፀውዒትና ደጋጊምና ንቕርብ ኣለና ኣብዚ ሕጂ እዋን ኣብ ምጅማር ስለ ዘለና ብሓደ ቋንቋ ንፍኑ ኣለና ፅኒሕልና ካልኣይ ቋንቋ ክንውስኽ ተስፋ ንገብር ድሕሪኡ እውን ሳልሳይ ድሕሪኡ እውን ራብዓይ ተን ኣብ ኤርትራ ዘለዋ ቋንቋታት ኩለን ኣብዚ ሚድያ እዚ ዕዱማት እየን ማዕፆና ከዓ ክፉት እዩ እዚ ጉዳይ እዚ ብመን ሕራይ ዝግበር ዘሎ ቃልሲ እዩ ብገንዘብ ምኽፋል ብካልእ ዝተፈላለየ ዝኽፈልን ገፀ በረከትን ህያባትን ኣይኮነን ናይ ህዝቢ ኤርትራ ጉዳይ እዩ ህዝቢ ኤርትራ ሓራ ንምውፅኡ ኣብ ኤርትራ ሰላምን ዲሞክራስን ኣብ ኤርትራ ቋዋማ መንግስቲ ንምትካል ኣብ ንቃለሰሉ ዘለና ግዜ ነፍሲ ወከፍ ብሄር ናይ ኤርትራ ነናታ ቋንቋ በዚ ከተመሓላልፍ እቲ ማዕፀ ክፉት እዩ
تن كلن أب إرترا تزربا قام قطات ولا تزبس حزب الزارب اللن كم تجرز أمثلة كم بلينز أمثلة أنت متي خمسة هون عفر أنت متي زي قام قطات زي صفحات اللي وصل الزغنة نحنا إرتراويان نتقوله زقبر زنبرن زلون مدام دم تامتان كن قبرلو نهزب إرترا قبب بقام قو خنق روحن كلالنا نهزب خنا ما بقام قو ننارا بقام قو نحدارا بقام قو نأتي عرب تسمعون بتخصم عزغل قام قا غيرنا نحنا بقول لقام قطات نعلم نهزب إرترا كنقر أقداسيو كوم سلز خنم بار حجي إزي نتخصم زلنا قداي ناتكم نهزب إرترا قداي سلز خنة بس قداي زغار نحنا كسام موت داتا كنك على كسام موت داتا عوز ركب كا أبقول نهزب إرترا خم زلنا بس أقعد أمزي نقول له هزب إرترا كن زخاخر ندلي أموت داتا قبل زلنا خن تايو كل جزية متحلف اتزمت زلوا وراء اتزمت زلوا زيناتات متحلف نجذار أسون عبي أبركتالله كم تقدم زنورب جزية برتاو قلسي زخون يخون مريكم زبال مريكم عودكم سمعنا دحان هلا مدر كفا هلا عودكم إن شاء الله نصرام أنتم وعوتام أنتم زبال نبرة إذا نجذار أسو عبت سحر زنورنا له راديو زين برلو إنترنت زين برلو فاكس تليفون زين برلو جزية كساب كندي حيال زخون ملختي إما حلال فنيرو مغنياتو أب سمينو مبرق سحل أنت دا حدا زخون يخون عود تخايدو وي مدمساس نحر تخايدو اتواري كاب سمينو مبرق سحل كاب كباب حليبت أب حدا معالت قرمي كاب السحنيرو أب حدا معالت دحر مسمر أب حدا معالت قراي بس السحنيرو مغنياتو اتزي نبري متحلاف ناي زيانان ناي عود ناي سورا إرتران أزيو سألاو سلزي نبري حانتو وقت تخايدا أب كباب دندن حانتو وقت قايدة بكباب حلحل ويرو عن سبا عوز هنا متقعتن دحر نيرو خينو تقادلت خمس جرام خمس جرام كبهال كله اتوارها قلتي في خين نيرو حجوان نمونو هزبي ارتراف زمو داتا اللبوا خنا محل الفوز اللي تايو اتي قالنا تيفي نمحل الفوز اللنا هقرا ومال اختتات نام نمسو وكف ارتراوي بزيت عمان قد ختم محل الفوو نت هزبي ارترا ابديت كتقوروو معالتاو يقلب ني حبرتان نازيان كتم محل الفلو تم سمعكم نزي سمعو كتم محل الفو بزا غات امزي صاوعتنا هنجلت ندل مغنياتو كمتي ابنا يوتيوب شانلا زلوب تفالا لي شير لايك سبسكرايب زبال دلو اذا نغزا سو متحلافي نو سو كف بعال يوتيوب شانل تعلمو كزرغا حيدلي نتعلمو خباس اصحا سلازل انتي بلابتي موداتا بليز شير لايك ان سبسكرايب يبل إذا خمسة خبر قولوا إنتهى مالتي نزي أنا سدلكم زلهم ملقتزي مسكروا السبات تخافلوا نخاروا السبات سنجروا يجبل دلله سلذي على ناتي بقى وتم عبي إرتراز زلهم إذا ملقتزهم مسأكم كله ناب كل خوابهم زلله كتنجروا عبي تيبيا عب السودان عب دوب السودان عب السعودية عب كل ما كلام برق زلهم ن ملقتي على ناتي في عب سمع لجزيه إتملقتي نهزبي أم حلال فوه إذا علامازي إتي بوليتيكاو ملقتي نجراو حيل نخون كله مخسبي يقولون إتي زربا عم نجر كغير فرن خجبر كاب زبل منفس تبجسنا كل جزيات زم حلالف أم محلالفوا تم تسمعكم نتم دي سمعهم دي سمعهم محلالفوا عمودة تقبل زلنا تعيد عبنت عب كذ مناتنا زنا ولا جزية كم زحوسي حوسي علاليا ده حند خلاص علاليا اختفتوا وياهم زعل زي خان تعيا أب عدنا أب زاجر عدناسي قالوا وحدات راديو تاتي النيلن مزح نفس وكف سب راديو أبتو وانتي خم عبي خمس حجيت تلفزيون عبي تلفزيون فلات سكرين بحالة الله سمارت تلفزيون جرز بحالة الله أبتو وانتي راديو أو وحدات غزة أب زنا ورا لغزية أي عواي وتسمار يمد بحال حاو بنايو بيني ونفس محرر أملاخ منك سمعت وارسهم تما بتاتنا حجبت غزيتي راديو نيراتو اي عواي اي عواي جند اي عواي من الباتم سب زاغر سب كرنا شمت فولتو يهم مربع ندمون سلاز غنه اي عواي ابتا ابتا مربع اي ابا كل غزي نتا راديو كل غزي دمص حفاش تمص خلا قدام يتن سي سمع يسمع هجي 5 5 5 5 5 بحال كل كلن كاي صحفن يصحفن كاي مغنيات اي عواي تمرت سلاز لو يصحفن يقولن تاي تبع الباب علات يصحفو بحكي عبد الله موان كوينكا كثري خلها تجوارات نهاية عواسي بتعم زجرين مغنيات أي عواية عواسي درجة إنترنت ينيرو ويوتيوب ينيرو خطولة تغلوي ساتلايت تلفزيون ينيرو خطولة تغليها أي عواية وتسو مريم حجين تايو زينا سمع مد حارت زينا تايز ولا أي عواية حجي
اب گنبر سمینو برا ساحل تقادلتی همزه انسله مسگیمنا همزه انسله وتهدرات اربعه سن كتات حمششن كرتش وتهدرات قتيلهم قال ملن دحري لادم صحفه يجي الرابح يغاس زنغرم نتا مزبي اتم حزب غاتم زاغر تقمط قامشات مشات يمدو مصو قطر خي مصو يفرحو كيرعيو انتي تغورو نيركم كيبا مشات صلمات مسكونه غير ريغا يترعتي ابوتاتنا سي ريغا سرعو اي عواي نغر حجي مس اربعه تنك نهر وينن زوم دقلم شمن تانكتات اقاصي لمن كلتاش وتهدرات قتيلهم حنت نفر نعرو يا خوينا كلت نفر تقاوديو حجي ازي حجي حدا خاب تشعو شير زبلوز نبر اي عقبه وتسو مريم بدم صحافاش ده حال على بنا هاي خدمو بحر خورد خلو واسمر خد خلو وابغل خد خلو وتزينا حزمو خد تسكي مو مخدو كابزاغر نخان ده بان هر خيدم افدين هر خيدم سرجان هر خيدم انا نغر يم خدو انا نغر يم خدو انت هون حجي دم صحافاش ارترا لومي نووس تزاربو تزينا تاع حجي اي عقبه بزو بغوسو تراي اب كنده اشحات حزبي بسهنير ازي قداي زي ازيو اغدا سلاز هنا حجغا حدا خبت اغاوات قالس سلاز هنا نسخاتكم كبرات سمعتي اتي زبها زلو علنا تي في نفنو زلنا نمحلفو زلنا ملختي هاغراوي قداي نتي بوليتيكان زربو زلنا سي ناب نغراو حيل قيروو ناب زي چبت نغر قيروه نغرو اما حلالفو حزب خبغس كم زلو حزب خابغزو خوص كم زلو خوتس كم زلو امبين ملكيلو ابغودناتات كوص كم زلو نفس وكف ارتراوي كصعرو لزغو بو غدايو سلازي امو دادا ازي زتقسكو يا عقباي بزا غات امزي دغيمه عيد مبارك ان شاء الله انداولكو ناي حجي زلنا تحسو ابزي ودينا لنا ابزغ الصر فيديو خرخبينا كساب شيعوها سلام مساحتكم يخون.